سنگت کي ڀليڪار. ڪبير صاحب جي شاعري ته توهان سڀني پڙهي هوندي، هندي ۾ پڙهي هوندي ۽ ڏاڍي سولڙي آهي اها هندي اردو ڄڻ مڪس آهي. سنڌي به ان ۾ آهي، سرائڪي به آهي، مارواڙي به آهي، سڀ ٻوليون ان ۾ آهن. پر اڃا ان کي سنڌي ترجمي سان توهان کي ٻڌايان. ان جو بيتن جو دوهن جو مون سنڌي ۾ ترجمو ڪيو آهي اهو منظوم. هو به توهان کي ٻڌايان ٿو ۽ شاعر ته هونئن وڏو به آهي ۽ خوبصورت به آهي ڇو ته اصل ڳالهه وزڊم آهي جنهن شاعري ۾ وزڊم ڪونهي ڪا اها مڙئي دٻي ۾ ٺڪريون آهي ڪبير صاحب چوي ٿو ته پيتم ڪو پتيان لکون پيتم ڪو پتيان لکون جو ڪهون هوء بديس. پيتم ڪو پتيان لکون جو ڪهون هوء بديس، تن ۾، من ۾، نينن ۾. تن ۾، من ۾، نينن ۾، تها ڪو ڪيها سنديس. پيتم ڪو پتيان لکون. جياريس سنڀار ڪوهه ڪريندس گڏجي. ڪبير صاحب چوي ٿو ته، پيتم ڪو پتيان لکون جو ڪهون هوء بديس. جيڪڏهن آئون سمجهان تون پرديس آهي، ڪو پراڙ آهي ته پوء ان کي آئون لکان، پر هو ته منهنجي اندر ۾ ويٺو آهي، اندر ۾ ڪٿي؟ تن ۾، من ۾، نينن ۾. تن ۾، من ۾، نينن ۾، تها ڪو ڪيها سنديس. هاڻي ان کي سنڌي ۾ ترجمو جيڪو آهي سو هيئن ڪيو آهي ته وسي جو وجود ۾، وسي جو وجود ۾ سو ڪيئن ڀانيان دور. وسي جو وجود ۾ سو ڪيئن ڀانيان دور، تن من نيڻي نور. تن من نيڻي نور ڪهڙا ڪانگ اڏايان. پيتم ڪو پتيان لکون جو ڪهون هوء بديس. سائين ميرا بانيا واڻيو، واڻيو معنيٰ واپاري. ڪبير ٿو چئي ته منهنجو جيڪو سائين آهي اهو واڻيو آهي، واپاري آهي. چي سائين ميرا بانيا سهج ڪري ويوپار. هو ڪيڏو جيڪو آهي سو خوبصورتي سان واپار ٿو ڪري. چي بن ڊانڊي، بن ڊانڊي بن پالڙا. هو ساهمي هوندي آهي ان ۾ پلڙو به هوندو آهي، ڏنڊي به هوندي آهي ان ۾، پر چئي ٿو منهنجي پرينء وٽ نه ڪو پلڙو، نه ڪو ڏانڊي، نه ڪو ڇا، نه ڪو ڇو. چي سائين ميرا بانيا سهج ڪري ويوپار. سائين ميرا بانيا سهج ڪري ويوپار، بن ڊانڊي بن پالڙا تولي سڀ سنسار. معنيٰ هو اکين سان سڄي سنسار کي توريو ويٺو آهي. هن کي ڪنهن پلڙي جي يا ڪنهن تارا جي يا توراڙي جي ضرورت ئي ڪانهي ڪا. ۽ ان کي سنڌي ۾ ان کي فقير هيئن ترجمو ڪيو آهي ته وڏو واپاري ساجن منهنجو سپرين. وڏو واپاري ساجن منهنجو سپرين، وٽ نه تارا جي توري توري اک اڀ اکين سين. وري ٿا پڙهون. وڏو واپاري. ساجن منهنجو سپرين. وڏو واپاري ساجن منهنجو سپرين جي بن ڊانڊي بن پالڙا تولي سڀ سنسار وٽ نه تارا جي. وٽ نه تارا جي توري اڀ اکين ۾ چئين تيرا سائين تجھ ۾. ڪبير صاحب چوي ٿو تيرا سائين تجھ ۾ جيون پهپن ۾ باس. گل ۾ توهان خوشبو ڏٺي آهي؟ توهان کي ڏسڻ ۾ ايندي آهي؟ رنگ ڏسڻ ۾ ايندو، گل ڏسڻ ۾ ايندو، پنکڙيون ڏسڻ ۾ اينديون، ٻاٽيون ڏسڻ ۾ اينديون، پر اها خوشبو توهان کي ڏسڻ ۾ نه ايندي، پر آهي. توهان ڪيئن انڪار ڪندا ته ڪونهي ڪا. چئي ٿو ته توهان جو محبوب جيڪو آهي، توهان جو جيڪو خدا جيڪو آهي، جنهن کي توهان ٻڌو آهي، سمجهو اهو توهان جي اندر ۾ آهي، ائين آهي توهان جي اندر ۾ جيئن گل ۾ خوشبو هوندي آهي. چيائين تيرا سائين تجھ ۾، تيرا سائين تجھ ۾ جيون پهپن ۾ باس، چيائين کستوري ڪا مرگھ، هي کٿوري جنهن هرڻ جي دن ۾ هوندي آهي، چيائين کستوري ڪا مرگھ جيون ڦر ڦر ڍونڍي گاس. اهو گاهه ۾ ڳوليندو ٿو وتي جيڪو آهي سو پرين کي، اهو گاهه ۾ ته آهي ڪونه، هو ته جيڪو آهي سو ان جي اندر ۾ آهي، پيٽ ۾ آهي. چيائين گل ڦل ۽ سرهاڻ. هاڻي ان جو ترجمو آهي ته گل ڦل ۽ سرهاڻ. جڙيا جيئن پاڻ ۾. گل، ڦل ۽ سرهاڻ جڙيا جيئن پاڻ ۾، تيئن آئون توساڻ. تيئن تنهنجو توساڻ. تون ٿو ڳولين ڳوٺ ۾. تون ان کي ڳوٺ ۾ ڳوليندو وتين، دنيا ۾ ڳوليندو وتين، هو محبوب ته تنهنجي اندر ۾ ويٺو آهي. لطيف سائين چيو، وڃي ڇو وڻڪار هت نه ڳولين هوت کي. ڪيڏانهن ڊوما کائيندو وتين. وڃي ڇو وڻڪار، سڀ ڪجهه هتي آهي، مال به هتي آهي، محبوب به هتي آهي. هروڀرو چريا ٿي پيا آهيو، وتو ٿا رلندا. وڃي ڇو وڻڪار، هت نه ڳولين هوت کي، لڪو ڪين لطيف چئي، ٻاروچو ٻئي پار. لڪو ڪين لطيف چئي، ٻاروچو ٻئي پار، چي ٿي ستي. ٻڌ سندرو، پرت پنهون سين پار. نائي نيڻ نهار ته تو ۾ ديرو دوست جو. بس اها ئي ڳالهه آهي ته پنهنجو پاڻ کي ٽٽولڙو آهي، پنهنجو پاڻ کي ڳولڙو آهي، اندر ۾ ئي ويٺو آهي، ٻاهر ڪونهي ڪو. مهربانيون توهان جون، هي ڪبير صاحب جو ترجمو به ڪيو اٿئون، ٻه اڍائي سئو کن بيت ڪيا اٿئون ۽ اهي توهان کي واري واري سان توهان کي ٻڌائينداسين، ڇپائي سگهون الا نه ڇپائي سگهون پر گهٽ ۾ گهٽ موقعو مليو آهي پوء جهڙي تهڙي حال سان توهان کي جيڪو آهي سو اهو ٻڌائيندا رهنداسين ۽ مهرباني توهان جي ٿيندي ته يوٽيوب تي وڃجو اتي الاهي سٺيون شيون خوبصورت علم اتي پيو آهي. ۽ جهڙو حال آهي، علم ته دنيا جو اڻ کٽ آهي، اسين ته ان کي پڄي ڪونه سگهنداسين، پر جهڙو حال آهي اهو جيڪو آهي سو توهان جي اڳيان پيش آهي ۽ ان کي پڙهو، ان کي پرجهو، ان کي سمجهو ۽ ان تي عمل ڪريو. مهربانيون توهان جون، خدا توهان کي خوش رکي. زندگي رهي ته هي سفر جاري رهندو ۽ سڀاڻي وري توهان جي لاء ڪو نه ڪو جيڪو آهي سو خوبصورت جيڪو آهي سو نظم ڪي سٺا بيت کڻي اينداسين توهان کي ٻڌائينداسين. مهربانيون توهان جون، خدا توهان کي.